آنی اخبار بارے چی لکھتا؟ اخبار ءَ لکھتا کہ نواز شریف و شہباز شریف سک زہر بتگاں، وت مہ وتا دوشی وشاں بتگاں۔ ننکاں زان چی دوئے؟ بابا، آ وڑا ننک نہ، پنڈانی سرا مڑتگاں۔ گندا میں گونڈو میڑا۔ او دگہ جاگے لکھتگے کہ مہنگائی شتا برزا و ہاں۔ ٹماٹر و آلو، ٹماٹر آلو گلائیں کہ منی ریٹ چہ برز نبی، ٹماٹرے برزیں۔ آلو ٹماٹر مڑتگاں۔ او۔ پدا چدا آخر زمان ہے۔ آلو سک گلائیں، گوشی ٹماٹر ریٹ برزا رو، منی نرو۔ راست گوشی، آلو ہما 80 سرائیں۔ ہاں۔ وتر عزتی داتگی۔ ہاں۔ ٹماٹر رو 400 برزا، ہاں۔ پرا کپی۔ اپ رو 400 کے 300، کے 250، ای گپ آلو ملامت نہیں۔ اور دگہ لکھتا کہ کلاتک کرا بڑتا۔ چیا؟ اے بڑتا کہ مردم زیادہ روا کنگا ایں، پکوڑا وش ایں، پاسنجر باز ایں۔ اے گپ تو راست گوشے، من بھی اے روچی ارادہ کتا کہ برو بولان سر پکوڑے ورگا۔ چیچو بڑتا؟ اے تقریباً 5 کلدہ بڑتا۔ جا۔ او۔ پرواہ نہیں بارے، کپی، کپی، 20 کلدہ کپی۔ ادا لکھتا کہ ہر وقت کلاتک ڈول ایں۔ او اے گپ راست کوانیں گپے۔ او۔ او۔ جاگے لکھتے کہ گاڑی کلٹی بتا۔ مردمی مان بتا؟ گڑا حیوان مان نہ بتا، لازم مردم مان بتا۔ وہی گپ۔ بنی دیگه۔